علي بي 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 امير بي بي بي. ڇا ٿيو با، ڇا ٿيو، ڇا ٿيو، ڇا مسئلو آ؟ ڇا لا بيهاريو اٿئي بابا؟ ايڏي خبر سائيڪل تي پيو اچين اڄ ڪلهه ڀلا ڇو؟ پيٽرول جو قيمت ڏٺو اٿئي؟ ها، پيٽرول جو قيمت ڏٺو اٿئي؟ گهڻي ڪلو آ؟ او ڪلو نه پر ليٽر آ. هي ته 5 وٺ. ها ادا، پيٽرول جو تان ريٽ ڏٺو آ ۽ گهڻي جو ليٽر آ، اهو خبر پئي اٿئي؟ نه. ۽ اٽي جي خبر اٿئي گهڻي ڪلو آ؟ ها. 150، تقريبن 175 روپيا ڪلو اٽو آ. هي ٻڌون پيا ته 300 کان مٿي تيل ٽپي ويو آ. پوء هاڻي سائيڪل نه گهمنداسين، پوء ڇا ڪنداسين ڀاء؟ اٽي ماري ڇڏيو. ها، غريب ماڻهو هاڻي 500 روپيا ڏهاڙي ڪمائي ۽ ابي کي چڱائي ڏيان، هاڻي 300 روپئي جو اٽو وٺي، 300 روپئي جو سائيڪل ۾ گاڏي موٽر سائيڪل ۾ تيل وجهرائي، باقي بچيو ڇا پوء هتي؟ انهي کان بهتر آ ڀلا ٿورڙو تڪليف ئي تڪليف صحيح آ، پر جان ته ڇٽل آ نه بابا. گهڻي وڌئي؟ بس وٺڻ کي ڇڏي ڏي ان ڳالهه کي. مان به وٺندم، جيڪو ايڏو پيٽرول چڙهي ويو آهي 300 روپيا ليٽر، ته پوء مان وري جيڪو آهي سو ڇا پنڌ گهمندس جا؟ بابا، هينئر سائيڪل جو قيمت به موٽر سائيڪل جي قيمت جو برابر اٿئي، اها خبر آهي توکي؟ ڇو ته هينئر هر ڪو ماڻهو سائيڪل ٿو وٺي، خالي مون نه ورتو آهي، راڄ نه ورتو آهي، راڄ نه. تون وڃي ڏس نه پويان گهٽين ۾ روڊن تي رڳو سائيڪل پيا هلن، موٽر سائيڪل هاڻي بس چند ڏينهن جا مهمان اٿئي، اهي ويندا نڪري. مان پري کان ڏٺو، مان چيو يار آهي ته مارو يار ابي، هن کي وري ڇا ٿيو اڄ جيڪو آهي سو هي. مان ڏس نه ڇا ڪيون، اها به مجبوري آهي، ٺيڪ آهي. هاڻي تون پاڻ حساب لڳا، ٺيڪ آهي، ته هاڻي جيڪي حرام ڪمائڻ وارا اٿئي نه، حرام کائو، انهن وٽ اهو گاڏيون هوندئي، باقي حلال ڪمائڻ واري وٽ وس ڪري نه هوندئي گاڏي. ها، ۽ توهان ڪاڏي پيا وڃو؟ مان وڃان پيو روزي جي تلاش ۾، روزي به ڪونهي ڪو نه. ها، وري ٻيو وري مسئلو اهو، وري روزي ڪونهي ڪو. ها، اهو وري ڏچو الڳ، سور الڳ، پريشاني الڳ. بس يار، مان ڏٺم، مان چيو يار هي ته يار وارو ابير، پڇا ڪيان ڇو پنڌ پيو ٿو وڃي، موٽر سائيڪل ڇڏي جيڪو آهي. مان چيو لڳي ٿو موٽر سائيڪل کپائي ڇڏي اٿس، پر مهانگائي آهي يار جيڪو آهي سو واقعي اها به ڳالهه تو واري صحيح آهي. بابا، موٽر سائيڪل وٺي ڪير ڪونه ٿو هينئر، ڏيڻ جي لاء تيار آهيون، ڪير وٺڻ جي لاء تيار ڪونهي، پيٽرول مهانگو آهي. هل ٺيڪ آهي، مان به وڃان ٿو، مون کي ڪم آهي يار. ڏسون ڪو تلاشي ولاشي، روزي ڪو ڏسون يار، روزي به ڪونهي ڪو. بس هاڻي دعا آهي ته ڪو روزي به ٿئي، باقي هي جيڪا خدا ڪو پاڙ پٽي مديني وارو سائين حڪمرانن جو، جنھن اسان کي تباهه ڪيو، خدا ڪندو اهي به غرق ٿيندا پاڻ. منهنجو مولا ڪندو، مان ته رات ڏينهن خدا جو قسم پٽيان ٿو، خدا ڪندو انهن کي قبر ۾ ڪيڙا پوندا، ذليل به ٿين ٿا، حقيقت ڳالهه ٿي، خدا انهن کي ذليل به ڪري ٿو، پر نڀاڳا مڃن ڪونه ٿا اهڙا. بس خدا کي وري به سوال آ، الله انهن کي غرق ڪري، اسان غريبن جو ٻيڙي ٻوڙي ڇڏي نڀاڳن ٿا، ڇا ڪيون؟ چڱو ٿا هلون پيا.